تساں وی ہک وار تاڑی مارو زوردار۔ اور باقاعدہ جیڑھا ہے نا، اور ݙوجھی ڳالھ اے کہ سٹیج جیڑھا ہے او خالی خالی چنڳا نہیں لڳدا پیا۔ ایں سانگے صاحب صدر دی مشاورت دے نال اور انہاں دی اجازت نال میں دعوت ݙیندا پیاں سئیں امان اللہ ارشد صاحب کوں، سئیں مخمور قلندری صاحب کوں تے سئیں عابد بلال صاحب کوں کہ آپ سٹیج تے تشریف گھن آون تاکہ سٹیج دی رونق بحال تھیوے اور مشاعرہ اڳی تے ودھوں ملے۔ سئیں مخمور قلندری صاحب، سئیں عابد بلال صاحب تے سئیں امان اللہ ارشد صاحب۔ رفعت ساتھی خود کنے تکے اتھے ہی آون شاید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، بڑی خوشی تھیندی پئی ہے۔ ساݙے دوست نے مہر رضوی سئیں معظم خان، انہاں دی ٹیم جیڑھا ہے خوبصورت کانفرنس کرائی ہے۔ میں کول دے سارے دوستاں کوں سلام پیش کرینداں۔ میں کوٹ مٹھݨ مشاعرے تے ونڄݨا ہے خواجہ سئیں عرس تے، تے میری مختصر جی حاضری تہاݙے محبتیں اچ۔ معظم خان جیویں مستقبل دیاں نویداں ݙیندے کھڑے ہن، اساں تاں ماضی دا حصہ لوک ہیسے۔ میں ماضی کنوں شروع کریساں، ایویں حال تے مستقبل دے مختصر شعر خاطر تے ٹرساں پیا۔ ہک ݙوہڑا جو کھوہ اڄڑیا ݙیکھ کے یاد امدے، ایندی پھل پھل دھوڑ سݨیندی ہئی۔ کھوہ اڄڑیا ݙیکھ کے یاد امدے، ایندی پھل پھل دھوڑ سݨیندی ہئی۔ ایندا کھاݙا ایجھا تاݙا ہا، جتھ من دی میل دھویندی ہئی۔ کھاݙا ایجھا تاݙا ہا، جتھ من دی میل دھویندی ہئی۔ تے ایندی ٹھاکݨ دے سر سݨ سݨ کے فجریں دی بانگ ݙیویندی ہئی۔ اڄ ارشد آپ او پیاسا ہے، جتھوں وستی پاݨی پیندی۔ ہاں، ہک ݙوہڑا ٻیا مقرر تھا، میں وقت دا احترام کریندا پیاں، مقرر کوں نکلدا پیاں۔ پیار دی چندری ڳل بات۔ میں حاضر، میں جناب دا منہ چم گھندا سئیں۔ مہربانی، میں اپݨے بھرا اعجاز توکل خان صاحب دی نذر ہک ݙوہڑا کریساں جو اونکوں اپݨے آپ دی سدھ نہ ہئی، ہتھ پکڑ جہان تے آن کھڑائے۔ اونکوں اپݨے آپ دی سدھ نہ ہئی، ہتھ پکڑ جہان تے آن کھڑائے۔ جینکوں فائدے ݙے میݙے ساہ مک ڳئے، میکوں ہوں نقصان تے آن کھڑائے۔ جینکوں فائدے ݙے میݙے ساہ مک ڳئے، میکوں ہوں نقصان تے آن کھڑائے۔ تے کہیں لڳدے ٻلدی دوزخ دا در کھول دامان تے آن کھڑائے۔ اوہو ارشد پیر چھکیندا پئے، جیکوں میں اسمان تے آن میں مقبول قلندری تے سارے دوست عابد بلال سئیں نے سارے کوں معذرت جو کوٹ مٹھݨ ونڄݨا ہے، اپݨی ذاتی سواری فقیراں دی وچ اسے کینی۔ اساں تاں جام تسی پڑھو پئے۔ اچھا، میرا بھرا مجتبیٰ خان۔ تاں سائل ہئیں تاں دل ٻدھ کے صدا کیوں نہیں کریندا؟ ایویں نویں پاسے مجتبیٰ خان ٹھیک ہے میرے خیال۔ سائل ہئیں تاں دل ٻدھ کے صدا کیوں نہیں کریندا؟ در جیندا ہے ݙیکھاں میں عطا کیوں نہیں کریندا؟ سائل ہئیں تاں دل ٻدھ کے صدا کیوں نہیں کریندا؟ در جیندا ہے ݙیکھاں میں عطا کیوں نہیں کریندا؟ تے کوئی خوش ہے اتے تیکوں خوشی اوندی دا غم ہے۔ کوئی خوش ہے اتے تیکوں خوشی اوندی دا غم ہے۔ بھائی جان، توں بیمار ہیں، دوا کیوں نہیں کریندا؟ کوئی خوش ہے اتے تیکوں خوشی اوندی دا غم ہے۔ بہت اچھے۔ بھائی جان، توں بیمار ہیں، دوا کیوں نہیں کریندا؟ تے او تاں چندر اے جتھاں چمکدا رہ ونڄے۔ او تاں چندر اے جتھاں چمکدا رہ ونڄے، دل دی ضد اے جو او بس میݙا رہ ونڄے۔ او تاں چندر اے جتھاں چمکدا رہ ونڄے، دل دی ضد اے جو او بس میݙا رہ ونڄے۔ تے کہیں بہانے ولے اڄ ولا ایں تھیوے۔ کہیں بہانے ولے اڄ ولا ایں تھیوے، میݙے گھر اوندی کوئی شے ولا رہ ونڄے۔ کہیں بہانے ولے، کہیں بہانے ولے اڄ ولا ایں تھیوے، میݙے گھر اوندی کوئی شے ولا رہ ونڄے۔ تے او نہ ہووے، او نگ تاج وچ لڳ ونڄے۔ او نہ ہووے، او نگ تاج وچ لڳ ونڄے، میݙے ٻک اچ میݙی بس دعا رہ ونڄے۔ او نہ ہووے، او نگ تاج وچ لڳ ونڄے، میݙے ٻک اچ میݙی بس دعا رہ ونڄے۔ تے خاک تھیون میݙیاں خواہشاں خیر ہے۔ خاک تھیون میݙیاں خواہشاں خیر ہے، میݙے بابل دا شملہ اچا رہ ونڄے۔ ایویں ݙو چار شعر غزلاں مکمل، میرا بھرا شہباز نیر ہک ݙوہڑے دا فرمان کریندا ہوئے، میں آخر دے وچ سݨا تے اجازت، میں نہ ویساں، میں نہ ویساں۔ غم ہݨ ایویں میݙے دل دے اندر ٻیٹھے رہندن۔ غم ہݨ ایویں میݙے دل دے اندر ٻیٹھے رہندن، وستی دے ہوٹل تے جیویں نینگر ٻیٹھے رہندن۔ یار کیا بات ہے، واہ، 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 واہ۔ غزل نویں تھیندی پئی ہے تاں اساکوں جو ہے، اساں ابتدائی لوک ہیں، اساں شامل ہوئے۔ واہ، واہ۔ تاں غم ہݨ ایویں میݙے دل دے اندر ٻیٹھے رہندن، وستی دے ہوٹل تے جیویں نینگر ٻیٹھے رہندن۔ نینگر خوب ہے۔ ہاں۔ تے پیار دے خط ہݨ کوئی نہیں لکھدا، وت وی آساں رکھ تے۔ پیار دے خط ہݨ کوئی نہیں لکھدا، وت وی آساں رکھ تے۔ بجلی دے تاریں تے لال کبوتر ٻیٹھے رہندن۔ پیار دے خط ہݨ کوئی نہیں لکھدا، وت وی آساں رکھ تے۔ بجلی دے تاریں تے لال کبوتر ٻیٹھے رہندن۔ تے جنہاں سانگے سینداں کڈھ کے دھپ تے پھردے ہیسے، جنہاں سانگے سینداں کڈھ کے دھپ تے پھردے ہیسے، او تاں ٻاہر نکلدے کائنی، اندر ٻیٹھے رہندن۔ جنہاں سانگے، جنہاں سانگے سینداں کڈھ کے دھپ تے پھردے ہیسے، او تاں ٻاہر نکلدے کائنی، اندر ٻیٹھے رہندن۔ تے بکھا روٹی چوری چاوے، 100 فتوے لڳ ویندن۔ بکھا روٹی چوری چاوے، 100 فتوے لڳ ویندن۔ ظلم دے سامݨے سارے مفتی چپ کر ٻیٹھے رہندن۔ بکھا روٹی چوری چاوے، 100 فتوے لڳ ویندن۔ ظلم دے سامݨے سارے مفتی چپ کر ٻیٹھے رہندن۔ تے توں تاں ارشد اسمانیں دے در کھڑکیندا پھردیں۔ توں تاں ارشد اسمانیں دے در کھڑکیندا پھردیں۔ تیݙی تانگھ اچ اتھ کے بندے اکثر ٻیٹھے رہندن۔ آخری غزل دے چند شعر۔ جو خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ قلندری سئیں، سئیں عابد بلال سئیں، قربانی سئیں، محبتیں نال غزل ݙیکھسو۔ جو خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ تے میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ کہیں سݙ مارے کتھ گم تھی ڳیو، چاہ اچ ٹھردی پئی ہے۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ بہت اچھے۔ کہیں سݙ مارے کتھ گم تھی ڳیو، چاہ اچ ٹھردی پئی ہے۔ تے یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن۔ اعجاز مکل صاحب، یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن، پر ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی ہے۔ پھٹی پئی اے۔ تے ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھہندی پئی اے۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھہندی پئی اے۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی اے۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھہندی پئی اے۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی اے۔ تے جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جا تے کوئی تار ٹکردی پئی ہے۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جا تے کوئی تار ٹکردی پئی ہے۔ اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد۔ اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد۔ جیڑھے پچھدے آکھ ݙیندے ہوں ٹھیک گزردی۔ تیݙے ناں دی چنری ڳل پاتم، او جچدی ڳئی، میں نچدی ڳئی۔ تیݙے ناں دی چنری ڳل پاتم، او جچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میݙے ݙند ݙند توں کھل ویڑھ ڳئی، کھل پچدی ڳئی، میں نچدی ڳئی۔ کوئی سینے شوق دی چݨگ لڳی، بھاہ مچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میکوں ارشد